السلام علیکم سنگتا، خوش ارے پین خیر ءِ، اللہ نمے خوش تخے۔ خان قلات نا کہ ارے زمانہ اسکہ، اونا بادشاہی اسکہ، اونا بادشاہی ٹی اونا خاص اسہ بندغ اس خلنگا نامعلوم۔ تو خان صاحب ءِ کہ ارے معلوم مس، دا وزیر وکیل آتے تینا خواہفے، ہترفے کہ یعنی دا بندغ ءِ اسہ ہفت دے نا تہٹی دانا قاتل ءِ پیدا کبو، کتویرے ای کل ئنا نما لخت ءِ خلوٹ۔ تو دا وزیر آک وکیل آک کل مچ مسر پیشنگار، اسٹ ایلو تو دا ہی چرینگار ہرار، داسہ تو ننا کل ئنا لخت ءِ خلیک، اسہ کوشست کین ہراڑے پٹین تہ۔ تو ہنداڑے آخر مچ مسر پیشنگار، کان ہندن کسر پیشنگار، اسہ مش ئٹی خنار کھریاس میل خوافنگ ٹی اسکہ۔ ہنار ہمیڑے سلام علیک، وعلیکم السلام، جوڑ جوڑ کریر، کھریا اوفتے حوال کرے، دا اوفتے حال حوال کریر۔ تو دا کھریا ءِ پاریر کہ نے خان صاحب خواہک یعنی پھاسی تیک نے، نا پھاسی ءِ۔ پائے ہو کنا پھاسی ءِ، پائے گڑا زو کبو کنے دبو کہ کنے پھاسی تے۔ تو دادے ہلکر ہیسر بسر ہنداڑے خان صاحب توسس تینا کچاری ٹی، اونا فیصلہ آک اسرہ، اونا کل گڑا دا اونا فیصلہ بسکہ، اونا ءِ کریکہ، اینا ءِ۔ دا ہنداڑے کھریا ءِ تولفیسس، داسہ کھریا کہ ارے تکڑ ٹی ءِ کہ کنا پھاسی مرے، ای تینا مال آ کاو، کھریا ءِ دا معلوم اف کہ پھاسی انت ئسے۔ تو اسہ بڑزا مرے، وا ای ہلیر تولفیرہ تن۔ بری ہندن آخر خان صاحب ہنداڑے داسہ جڈنگ کہ ایفتا فیصلہ آتے خان صاحب نا نظر تما، یار دا بڑزا مریک، بری تولک، دا بندغ آخر اٹ ایفتا کرے فیصلہ ءِ بند کرفے تا، پائے اسہ نم سلیبو خواہفے ہندا بندغ ءِ۔ تو ہیس بس تہ پائے نی انتئے دہن اشتاف کیسہ، بڑزا مریسہ شیف تولیسہ، پائے سائیں کنے ہلکنو ایسنو، پائے نے پھاسی تیرہ۔ تو ای ہندا خاطرا بسٹ کہ داسہ نی کنے زو پھاسی ایتک، کنا چناک انگا یکہ او جنگل ئسے ٹی او، خلق کنا مالک یلہ ءِ، تو کنے پھاسی ایتے، ای ہمو خاطرا بسنٹ، ایسنو کنے پھاسی کے۔ پائے گڑا نے خبر ءِ کہ پھاسی انت ئسے؟ پائے سائیں چا پھاسی مرو پچ ئنا اسہ تھان ئس۔ تو گڑا ایفتے خواہفے کہ دادے انتے ایسنٹ؟ پائے سائیں دا تو قاتل ہندادے، دا ایسن تہ بس دادے پائے کستے دنک، اودے پھاسی نا خبر افک، او خواہک پھاسی خواہک، اوڑکہ پچ ئنا تھان ئسے۔ نم پارے دا پھاسی دادے ایتبو، ہلک ہمے تینا کل ئنا لخت ءِ خلک۔ تو دہنو عدالت اسکہ، یعنی سادہ ءُ ٹائم اس ئس، غریبی اسکہ، لیکن عدالت چائس کہ دادے بے گناہ ایسر، اوفتا لخت ءِ ہڑسا تینا وزیر آ وکیل آتا کل ئنا تے خلک یا دادے چھٹی تس پائے الے ہنک۔ یعنی دہنو ٹائم زمانہ سادگی نا اسکہ، غریبی نا اسکہ، داسہ انجم اگہ ٹی ہر کس پھڈان تمک ہندن سمجھکہ کہ مالو آن خوان یعنی ہندن سمجھکہ ہشار اسٹ ءِ۔ دا بندغ نا کہ ارے پھڈان تمانے، انجا داخسکا ریغاتتون پاک کتنو تو ہنداخہ در ہشار ءِ، یعنی ہر گڑا نا اودے خبر تمک۔ اے وخت ئنا اسہ گنوکو آ بلوچ اس انت کرینے، متیراس رستان راخ باٹی تینا کرینے تن۔ ہنانے خاچانے سہب ئنا پیشاب آ ہنانے توسنے تو متیران رستان راخ تمانے۔ دا خنا ارمان کرے، یار دادے پھڈ ٹی پھڈان پیشنگا، مش تیٹی خوشا خوشا تہ پنڈو ٹی زور تے پنڈو نا با مچ مسس۔ متو ہن تہ ہڑسینگا بٹے تہ باٹی پائے اے تکا نہ روے تہ اے تکا روے، یعنی دہنو سادہ او، اونگا متو تو باٹی واپس بٹے تہ کہ متیرا نی ہموڑے پھڈ ٹی مرک۔ اسہ تہ بین ئنا حالت، ایلو بے سمجھی نا، غریبی سادگی نا۔ داسہ نا پھڈان تما، ہمے خاخو چنائے تینا پائے ہشار مریس، ہراتم خناس بال کننگ نا حد آ بس، پائے داسہ ہشار مریس، ہراتم بندغ شیف مس، خلا گڑا نی بال کیس۔ تو چنا توار کرے کہ مہالو آن کہ دوٹی تہ مس گڑا امرس؟ تو خاخو توار کرے پائے ونج مڑا نی کنے آن بھی ہشار اس۔ داسہ دا ہمو کرے چناک دا سن کرے ہمودے پھڈان تما او ہندن سمجھکہ اوڑتو ایلو مہالو آن ارے ہشاری تہ۔ مست ئنا سادگی نا اوہنو مسرہ کہ ایدے ہرفے پھڈان تمانے واپس ہتیک تہ اوکا اوکا ہنتو، اینگان بٹے تہ پائے اونگان ہنتو، دانگان تو ہنوس۔ دہنو زمانہ اس غریبی اس اسک۔ دا ننا کہ ارے، دادے ننا سنگت آک ننا سبسکرائب کریسہ۔